السلام عليڪم ناظرين دادو نيوز اشو بليٽن ۾ ڀليڪار آئون آهيان دانش خشڪ اوهان کي خبر ڏيندا هلون سماجي تنظيم پاڪ مشن سوسائٽي جي سهڪار سان ڪاڇي جي چئنين کان وڌيڪ يونين ڪائونسل لاء government degree college Johi ۾ U C Wahi Pandhi Sawaro جي ٻوڏ متاثرن ۾ راشن خيما ۽ امدادي سامان ورهايو ويو آهي ان موقعي تي پاڪ مشن سوسائٽي جي project manager Nadeem Mattu Nadeem team leader Shahzad Khoso media coordinator Ruba ۽ ٻين ميڊيا کي ٻڌايو ته نئين گاج جي تيز وهڪري سبب ٿيل نقصان جو ڪاٿو ڪرڻ مشڪل آهي، اسان جي ٽيم ڪاڇي جي مختلف يونين ڪائونسلن ۾ ٿيل نقصان جي رستا نه هجڻ باوجود ٻيڙين ذريعي سروي ڪرڻ بعد حقيقي متاثرن کي ٽوڪن ڏئي اڄ 600 متاثرن ۾ امدادي راشن تقسيم ڪيو ويو آهي. هنن چيو ته جوهي تعلقي جي چئن کان وڌيڪ يونين ڪائونسلن جي سروي وارو ڪم پڻ شروع ڪيو ويو آهي جنهن بعد ٻئي مرحلي ۾ 1100 کان وڌيڪ خاندانن ۾ ورهاست جو عمل شروع ڪيو ويندو. ڪاڇي ۾ سماجي تنظيم ٻوڏ متاثرن ۾ راشن جو جيڪو سلسلو آهي ۽ خيما ۽ امدادي جيڪو سامان آهي اهو ورهائڻ جو سلسلو شروع ڪري ڇڏيو آهي.